ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 5-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش. بۈگۈن ۋەزىيەتتىن گەپ ئېيتىدىغان بولساق، تۈنۈگۈن بىر سوئال قويدۇق مۇھاكىمىدە. رەئىس شى جىنپىڭ، سىزنى مۇشۇنىڭغا مەجبۇرلىغان ۋەزىيەت نېمە؟ دېدۇق. بۇ ۋەزىيەت نېمە دېگىنىمىزدە، تاشقىرىدىن كېلىۋاتقان بېسىممۇ ۋە ياكى ئىچكى جەھەتتىن كېلىۋاتقان بېسىممۇ، نېمە مەجبۇرلىدى دېدۇق. بۈگۈن ئېيتىمىزكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر جاڭ سىنجې، سىلەر بىلىسىلەر، ياپونىيەدە بۇ كىشى ئوبزورچى، خىتاي دېموكراتى دەيلى. 27-كۈنى مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرودا يىغىن ئېچىلغانلىقىنى، بۇ يىغىندا ئۆگىنىش باشلاپ، ئۆگىنىشكە رەئىس شى جىنپىڭ رىياسەتچىلىك قىلغانلىقىنى، لېكىن ئۆگىنىشنىڭ پۈتۈنلەي رېئاللىقتىن ھالقىغان غەيرىي بىر ئىش ئىكەنلىكىنى، مەسىلەن، ھازىر ۋىرۇس دەيمىز، شۇنداقمۇ؟ شاڭخەي، بېيجىڭ، گۇاڭجۇ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد دەيمىز، تۈنۈگۈن سۆزلىدۇق، ئىقتىساد توغرىسىدا كۆپ سۆزلەشمىدۇق. جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى نېمە دېگەن. شۇ سەۋەبتىن لى كېچياڭ بىلەن رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر، مەسىلەن، ئىقتىسادقا ۋە ۋىرۇسقا باغلىق زىددىيەتلەر پارتلاپ چىقتى دېگەن سۆزلەرنى بىز تور بەتلىرىدە مۇشۇنداق دېيىشىۋاتىدۇ دەپ سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن مەركىزىي كومىتېت يەتتە سىياسىي بيۇرو ئەزاسى يىغىن ئېچىپتىمىش 27-كۈنى. بۇنىڭدا رەئىس شى جىنپىڭ ئۆگىنىشكە رىياسەتچىلىك قىلىپتىمىش. ئۆگىنىشنىڭ ماۋزۇسى نېمە ئىكەن دېسىڭىز، كاۋگۇشې. خىتاي تىلىدا كاۋگۇشې، بۇ كلاسسىك ئەسەرلەرنى ئۆگىنىش. يەنى قەدىمكى 5000 يىل بۇرۇنقى، خىتاينىڭ ھېسابىدىكى 6000 يىل بۇرۇنقى تارىخ، مەدەنىيەت دېگەندەك بىر نەرسىلەر ياكى شۇ ۋاقىتتا يېزىلغان كلاسسىك ئەسەرلەر، كۇڭزى، مېڭزى، چيۇ، چۈنچيۇ دەۋرى دېگەندەك بىر گەپلەرنى دەيلى. سوئال قويۇڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن ۋەزىيەت نەدە؟ ھەي، تۈنۈگۈن ئاسىيادا نېمە ئىش بولدى، توكيودا نېمە ئىش بولدى؟ جۇڭگولۇق ئەپەندىلەر، جۇڭنەنخەي ئەپەندىلەر، نېمە ئىش بولدى؟ 13 دۆلەت. شۇنداقمۇ؟ 13 دۆلەت تىنچ ئوكيان ئاسىيا ئىقتىساد رامكىسىنى قۇرۇپ چىقتى. ئۈچ دۆلەت ئاكۋاس، ئەنگلىيە، ئاۋسترالىيە، ئامېرىكا ئىتتىپاقىنى قۇرۇپ چىقتى ئاسىيادا. تۆت دۆلەت، ھىندىستان، ياپونىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى، ئاۋسترالىيە. تۆت دۆلەت فۇنكسىيىسىنى قۇرۇپ چىقتى ياپونىيەدە، ئاسىيادا. جۇڭگولۇق ئەپەندىلەر، جۇڭنەنخەي، بۇلارنى كۆرۈپ ھودۇقۇپ كەتتىڭلارمۇ؟ ياكى خۇدۇڭلارنى، زېھنىڭلارنى يوقاتتىڭلارمۇ؟ بۇ نېمە گەپ؟ مەركىزىي بيۇرو، سىياسىي بيۇرو ئەزالىرى يەتتە كىشى يىغىن ئېچىپتۇ. يىغىندىن كېيىنلا بۇلار ئۆگىنىش ئۇيۇشتۇرۇپتۇ. بۇ ئۆگىنىش كاۋگۇشې، كاۋگۇشې. كاۋگۇشې دېگىنى بۇ تارىخىي خىتاينىڭ ئەنئەنە بار، ئۆزىنىڭ تىلىدىكى نەچچە مىڭ يىللىق، ھەتتا 10 مىڭ يىللىق دېسىمۇ خىتاي دەۋرىدىغۇ. شۇ ۋاقىتتىكى ئەسەرلەر، كلاسسىك ئەسەرلەر، تارىخىي ئەسەرلەر، مەدەنىيەتكە ئائىت ئەسەرلەر، يېزىقچىلىققا ئائىت ئەسەرلەرنى، ھېلىقى تارىخىي پۈتۈكلەر، تارىخىي پۈتۈككە يېزىلغان خىتايچە پادىشاھلارنىڭ سۆز ئىبارىلىرىنى، ئەقلىيەلىرىنى، مۇشۇنى ئۆگىنىشكە باشلىغان گەپ. بۇ نېمە گەپ، ھە، ۋەتەنداش، ھەي؟ بۇ نېمە گەپ؟ تۈنۈگۈن 25-كۈنى سەن ھازىر ئۆزەڭ باشقۇرۇپ، ئۆزەڭ تەشكىللەپ، ئۆزەڭ رېژىسسورلۇق قىلغان مىللەتنى، ئۇيغۇر مىللىتىنى يوقىتىش. ھازىر بۇ جاسۇسلار چەت ئەلدىن ۋارقىراشقا باشلىدىغۇ. ئۇيغۇرنى يوقىتىمىز، ئۇيغۇرنى ئۇ قىلىمىز، ئۇيغۇرنى بۇ قىلىمىز دېگەن جاسۇسلىرىمۇ ھازىر تەڭلا شى جىنپىڭ بىلەن تەڭلا ھەرىكەتكە كەلدى. ئەنە قويۇپ تۇرايلى. ھازىر سەن ئۆزەڭ ئورۇنلاشتۇرغان جېنوسايد، سويقىرىم. مۇشۇ نەرسىلەرنى بىلىپ تۇرۇپ، بۇنى جىنايەت ئىكەنلىكىنى تونۇپ تۇرۇپ، سەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىشېل بارچېلەت بىلەن كۆرۈشتۈڭمۇ؟ دەپ سوئال قويغان ئىدۇق. جۇڭگونىڭ تارىخىي دۆلەت باشلىقلىرى، بولۇپمۇ كومپارتىيە تارىخىي دۆلەت باشلىقلىرى ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇغان ئەمەس. پارتىيەنىڭ جىنايىتىنى تونۇغان ئەمەس. ئۇنى يا بىر شەخسكە، يا بىر گۇرۇپپىغا ئارتىپ قويۇپ، پارتىيە شۇنىڭدىن قۇتۇلۇپ كەلگەن، مەركىزىي ھۆكۈمەت شۇنىڭدىن قۇتۇلۇپ كەلگەن ئىدى دېدۇق. بىز 25-چىسلا شۇ ئىش بولدى دېدۇق. 27-چىسلا سىز كۆرۈپ بېقىڭ، ۋەتەنداش، بۇ نېمە گەپ؟ سەن مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ يىغىنىنى ئاچىسەن، ھازىر نۆۋەتتىكى جۇڭگونىڭ ۋەزىيىتىدىكى جىددىي مەسىلە ۋىرۇس. نۆل دەرىجىگە چۈشۈرۈش ياكى نۆل دەرىجىگە چۈشۈرۈش، قارشى تۇرۇش. ھازىر شاڭخەي، ئۇ بېيجىڭ دېگەنلەر ھەممىسى قامال. قامال ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. ۋىرۇس تېخى پەسەيدى، تۆۋەنلىدى دېگەن گەپ جۇڭگودىن چىققىنى يوق. ئىككىنچىسى ئىقتىساد. ئاندىن دۇنياۋى قوزغىلىپ ھازىر ھەدەپ كېلىۋاتقان ئاشلىق كىرىزىسى. يېمەك-ئىچمەك كىرىزىسى، ئاشلىق كىرىزىسى دېگەندە. مۇشۇلار كەلگەندە سەن 27-كۈنى ئاچقان يىغىندا بۇ كلاسسىك ئەسەرلەرنى ئۆگىنىش، مەدەنىيەت مىراسلىرىنى ئۆگىنىش، تەتقىق قىلىش، بۇنىڭغا رەئىس شى جىنپىڭ رىياسەتچىلىك قىلدى دېگەن بولسا، ۋەتەنداش، ھازىر جاڭ سىنجې نېمە دەيدۇ دەڭ؟ ئەمەلىي ھوقۇق رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىن كەتتى. ئەمەلىي ھوقۇق كەتتى. ھازىر ئەمەلىي ھوقۇق دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرى ياكى ۋەزىر لى كېچاڭنىڭ قولىغا ئۆتتى دەيدۇ. جاڭ سىنجې ھۆكۈم قىلدى بۇنى. راستتىنلا مۇشۇنداق بولىدىغان بولسا، بۇ يەردە قىزىق بىر ھارارەتلىك ئۆزگىرىش، ئەمەلىي ئۆزگىرىش، جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەينىڭ ئىچىدە بۇ باشلاندى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ باشلاندى، بۇنىڭ ئاقىۋىتى قانداق، ۋاقىت جەھەتتىن قانداق كۈتۈپ تۇرامدۇ؟ بۇنىڭدا ھېساب ئېيتقان ۋاقىتتا بۇ يۇمشاق كېلىۋاتىدۇ. سەن دۈشمەن، مەن دوست، مەن دوست، سەن دۈشمەن. سەن نېرتو، مەسىلەن، تۆت كىشىلىك گۇرۇھنى قولغا ئېلىپ تۈرمىگە تاشلىغاندەك ئىش يوق. ئوردا ئۆزگىرىشى، يۇمشاق ئۆزگىرىش بولغاندىمۇ، رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىن ھوقۇقنى ئېلىۋالدى دېگەن گەپ. جۇڭنەنخەي ھازىر خىتاي پۈتۈن مەملىكەت بويىچە بىر ئۆزگىرىش دەۋرىگە كىردى دېگەن گەپ. ئەنە سىز 27-كۈنىدە خەۋەردە ما شاڭشىنۋېن نېمە دېدى دەڭ. ما شاڭشىنۋېن دەيدۇ، 27-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن دېڭىز ئارمىيەسى ستۇدېنتلىرىنىڭ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىگەندە، رەئىس شى جىنپىڭنى تەنقىدلىدى دەي. سەۋەبى، ئىككى رەھبەر بىر قېتىملىق سۆھبىتىدە سۆھبەتلەشكەندە، رەئىس شى جىنپىڭ شۇنداق دەپتىمىش: ھازىرقى دۇنيادا دېموكراتىيە ئاقمايدۇ، دېموكراتىيەنىڭ ۋاقتى ئۆتتى. بۇنىڭدىن كېيىنكى دۇنيا دوسەي، يەنى مۇستەبىتىزملىق سىستېمىسى ئىچىگە چۈشۈپ قالىدۇ. شۇنىڭ بىلەن دۇنيا دۇنيا بولۇپ تۇرىدۇ، ئۆرە تۇرىدۇ دېگەن ئىمىش. بۇنى بۇ قېتىم 27-كۈنى پىرېزىدېنت جو بايدېن تەنقىدلىدى. خاتا سېنىڭ ھۆكۈم قىلىشىڭ، يەنىلا دېموكراتىيە دۇنيادا ئۈستۈن ئورۇندا تۇرىدۇ دېگەندە، دېگەن مەزمۇندا تەنقىدلەپ، ئاخىرى ما شاڭشىننىڭ ئېيتىشىچە يەنە نېمە دەپتۇ؟ جەنۇبىي دېڭىز. بىز قوغدايدىغان جەنۇبىي دېڭىز. جەنۇبىي دېڭىز خەلقئارا قاتناش يولى. شۇڭا ئامېرىكا جەنۇبىي دېڭىزنى قوغدايدۇ دېگەن گەپنى ئېيتىپتۇ. بۇ ماقالە بولۇپ كەلمىدى، لېكىن ھازىر ما شاڭشىنلارنىڭ بۇ يۇتۇبتا دەۋاتقان گېپى. ئەگەر جەنۇبىي دېڭىز، بۇ بىز قوغدايدىغان دېڭىز يولى، بۇ خەلقئارا قاتناش يولى دېگەن بولسا، دېمەك، ئەمدى ئەڭ ئاخىرقى رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ ئاخىرقى تەشەببۇسىمۇ بەربات بولدى دېگەن. ئەمدى بۇ كىشىنىڭ جۇڭنەنخەيدە تۇرۇشىغىمۇ ئورۇن قالمىدى دەپ بىز ھۆكۈم قىلساق بولىدۇ، ۋەتەنداش. بىز نېمىگە ئاساسلىنىپ ھۆكۈم قىلىمىز؟ 24-كۈنى ھۆججەت. شىنجاڭ ساقچىلىرى، شىنجاڭ ساقچى ھۆججىتى. 24-كۈنى پۈتۈن دۇنياغا BBC يەنە باشقا نەچچە مەتبۇئات، خەلقئارا مەتبۇئات ئارقىلىق تارقالدى. ئۇنىڭ مەزمۇنىنىڭ قانداق ئىكەنلىكى ۋە قانداق يىرىك ئىكەنلىكى، ئۇيغۇر خەلقىنىڭ قانداق مۇھىتتا ياشاۋاتقانلىقى، نېمە كۈنگە قالغانلىقى، بىر مىللەتنىڭ تەقدىرىنىڭ نېمە بولۇۋاتقانلىقى پۈتۈن دۇنياغا ئاشكارا بولدى. مۇشۇ سەۋەبلەر ئۈچۈنمۇ رەئىس شى جىنپىڭ، جۇڭنەنخەي، سىز يىلنىڭ ئاخىرىدا ئېچىلىدىغان 20-قۇرۇلتايدا كومپارتىيەگە سېكرېتار بولالمايسىز، كومپارتىيەگە رەئىس بولالمايسىز. بۇ بېسىم خەلقئارادىن كەلدى. خەلقئارا بېسىمغا ئاساسلىنىپ، بۈگۈن جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى بېسىم، جۇڭنەنخەينىڭ ئۆزىدىكى بېسىم، ئەنە كۆرۈپسىز، تۈنۈگۈن 27-چىسلا ئېچىلغان مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا سىز نۆۋەتتىكى ۋەزىيەت ياكى خەلقئارا ۋەزىيەت ياكى ئىچكى ۋەزىيەت توغرىسىدا توختالماي، يېمەك-ئىچمەك توغرىسىدا توختالماي، ئاچلىق ۋە ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا توختالماي، كاۋگۈشە، كلاسسىك ئەسەرلەرنى ئۆگىنىش، مەدەنىيەت ئەسەرلىرىنى ئۆگىنىش، تارىخنى ئۆگىنىش، نەچچە مىڭ يىللىق، نەچچە مىڭ. بۇ ئاجايىپ ئىش بولدى. بۇ بەك چاندۇرۇپ قويدۇقمۇ قانداق، جۇڭنەنخەي؟ ياق، ھە، بۇ چاندۇرۇش ئەمەس. ۋاقىت كەلدى، ئەپەندىلەر. ۋاقىت كەلدى، ئەمدى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىچكى قىسمىدا، جۇڭگو جەمئىيىتىدە ئۆزگىرىش بولىدىغان ۋاقىت كەلدى. ئۆزگىرىشنىڭ شەكلى نېمە؟ مەزمۇنى نېمە؟ ئۇ ئالدىمىزدىكى ئىش. بۈگۈن جاڭ سىنجې دەيدۇ، ھازىر ئەمەلىي ھوقۇق لى كېچياڭنىڭ قولىغا ئۆتتى. دۆلەت زۇڭلىسى ياكى خىتايچىدا ۋەزىر لى كېچياڭنىڭ قولىغا ئۆتتى دەيدۇ. دېمەك، بۇنىڭدىن كېيىنكى ئىشنى، مەملىكەتتىكى كۈندىلىك ئىشنى، كۈندىلىك تەرتىپنى بۇ لى كېچياڭ باشقۇرىدۇ. لى كېچياڭنىڭ ئىختىيارىدىكى ئىش، رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىكى ھوقۇق، ئەمەلىي ھوقۇق قولىغا ئۆتتى دېسە، ئۇ ۋاقتىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى جازا لاگېرى. بۇنى قانداق بىر تەرەپ قىلىشىڭ كېرەك؟ لى كېچياڭمۇ ياكى مۇشۇ پۇرسەتتە ياكى شى جىنپىڭمۇ؟ شى جىنپىڭمۇ ئۆزى بىر تەرەپ قىلامدۇ؟ سەۋەبى بىز دېدۇق، 25-كۈنى بارچېلەت خانىم بىلەن رەئىس شى جىنپىڭ سۆزلەشتى. شىنجاڭ توغرىسىدا ئېغىزغا ئالدى، كىشىلىك ھوقۇق توغرىسىدا ئېغىزغا ئالدى. لېكىن مەتبۇئاتلار بۇنى ئاشكارىلىمىدى دېدۇق. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ دېمەك، ئىش مۇشۇ يەرگە يەتكەن بولسا، مۇشۇ ئارىلىقتا، 24، 25، مۇشۇ ئارىلىقتا ئەمدى ئەڭ ئېغىر زەربە بولۇپ كەلگىنى 27-كۈنى پىرېزىدېنت جو بايدېننىڭ ھەربىي ئوقۇغۇچىلار ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا سۆزلىگەن سۆزىدە، جەنۇبىي دېڭىز، خەلقئارا دېڭىز يولى، بىز بۇنى قوغدايمىز دېيىشى بىلەن، خۇددى ھازىر جۇڭگونىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئۈستىدىن ياكى ئۇنىڭ قىلمىشلىرى ئۈستىدىن ياكى ئۇنىڭ ئىچكى تاشقى سىياسىتىنىڭ مەنتىقسىزلىكىدىن خۇلاسە چىقىرىپ، ئۈندەش بەلگىسى قويۇلدىمۇ دېيىشكە توغرا كېلىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.